حضرات محترم، میں شہر عارف والا کے عظیم ثنا خان کو صدا دے رہا ہوں. ابھی 27 رجب گزری ہے اور ایک ہی شعر معراج شریف کے حوالے سے، اور دعا لے کے بھائی کو صدا دے رہا ہوں. کوئی فلک تیرے یار گیا، کوئی فلک تیرے پنجابی دا مصرا ہے، جنہ متھے وٹ پائے نے ایک واری سرکار دی عظمت معراج والے موجے تے ایک واری ہاتھ چک کے آکھو سبحان اللہ. کوئی فلک تیرے یار گیا، کوئی چاہ سدرہ تے ہار گیا، کوئی فلک تیرے یار گیا، کوئی چاہ سدرہ تے ہار گیا. ہن چپ نہ رہنا، ایک کالیاں زلفا والا سی جیڑا لنگ عرشوں بھی پار گیا. حضرات محترم، آپ کی سماعتوں کے حوالے شہر عارف والا کے عظیم ثنا خان جناب بھائی محمد مقصود الحسن صاحب بارگاہ رسالت مآب میں اپنی محبتوں اور عقیدتوں کا سلام پیش کریں گے. نعرہ تکبیر، جنہوں نے منہ ہلے تک نہیں کھولے وہ کھول لو. نعرہ تکبیر، گج بج کے نعرہ تکبیر. اے نبی دا جشن، اے سرکار دی آل دا ذکر ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت،